جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم رضوان حسین، اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ ایں ٹائم میں ملتان دی ہک جگہ دے اتے موجود ہاں، جتھاں واسا دی ماشاءاللہ لیبر جیہڑی ہے، واسا دے افسران جیہڑے ہن، او اپنی ڈیوٹی سر انجام دیندے پئے ہن، اور واسا دے جیہڑے لوگ ہن، او 24 آور لوگاں دی خدمت کریندے ہن، لوگاں دے کم آندے ہن۔ ساڈے نال کجھ لوگ موجود ہن، انہاں کولوں جاندے ہیں کہ آیا کہ ایں ٹائم تہاکوں کتنی کُ مشکلات دا سامنا ہے، کیونکہ ملتان دی اکثر جگہ دے اتے واسا کوں بڑی ساری مشکلات تھیندی پئی ہے، کیونکہ کافی ساری جگہ دے اتے لائناں جیہڑیاں ہن، او نویاں وی پوندیاں پئیاں ہن، لائناں بہہ وی گئیاں ہن۔ لیکن ایں بارے دے وچ انہاں کولوں جاندے ہیں کہ اتنی کُ مشقت اور اتنی کُ محنت کریندے پئے ہن، اور حکومت جیہڑی ہے، او ساکوں کہیں پاسوں وی نظر نہیں آندی پئی، کیونکہ پچھلے ڈیہاڑاں دے وچ شاہ محمود قریشی صاحب دے گھر دے بالکل کول وی اتنا اک پانی گندا اکٹھا تھیا ہویا ہے اور اتنے اک لوگاں کوں کاتی مال روڈ دے اتے مشکلات دا سامنا آہی۔ لیکن اوندے باوجود جیہڑا ادارہ واسا ہے، واسا دے جیہڑے لوگ ہن، جیہڑی انہاں دی لیبر ہے، جیہڑے انہاں دے لوگ ہن، او ماشاءاللہ اپنی ڈیوٹی کوں صحیح طریقے نال سر انجام دیندے پئے ہن۔ اساں انہاں کول جاندے ہیں کہ انہاں دا کیا آکھنا ہے کہ کتنی کُ مشکلات دا سامنا ہے ایں ٹائم انہاں کوں۔ جی بھائی جان، دسیسو کہ ماشاءاللہ ایہہ روڈ بندا پئے، اتھاں مطلب ایہہ واسا دا کم تھیندا پئے۔ تساں کیا سمجھدے وے کہ ایں ٹائم تک مشکلات ہے یا سامان جیہڑا ہے او کیویں، حکومت پرووائیڈ کریندی پئی ہے یا نہیں کریندی پئی؟ حکومت تاں نہیں، واسا والے سارے انتظام کر کے دیندے سامان دا، تاں سامان وغیرہ گھن کے دیندے افسر سارے۔ تاں ڈیوٹی اساں کریندے پئے آں 4 آور، 24 گھنٹے، مطلب ایمرجنسی ڈیوٹیاں لگیاں پئین، کیونکہ کم بہت جگہ تے تھیندے پئین، مطلب کتھے لائن نویاں پوندے پئین، کتھے گراؤنڈ فیلئر تھئے پئین، کتھے مطلب جیہڑا کوئی لائن بند ہے، مطلب موٹراں لئی کھڑے آں اساں۔ پچھلے ہک مہینے دے وچ واسا دے لوگاں کوں مطلب خاصا مشکلات دا سامنا کرنا پیا ہے، جیویں کہ اکثر جگہ دے اتے لائناں بہہ گئیاں، اوندے معاملات دے حوالے دے نال کافی جگہ دے اتے ایسا وی تھیا کہ لائناں بند تھی گئیاں۔ تے تساں کیا سمجھدے وے کہ حکومت جیہڑی ہوندی ہے نا، وقت دی جیہڑی حکومت ہوندی ہے، او اداریاں کوں چیزاں پرووائیڈ کریندی ہے، انہاں دا فرض ہے، ٹھیک ہے؟ تے ساکوں نہیں نظر آندا کہ مطلب ہے کہ حکومت، کیونکہ لوگ جیہڑے واسا دے لوگ ہن، او تے اپنی ڈیوٹی صحیح طریقے نال سر انجام دیندے پئے ہن۔ لیکن کیا تہاڈے کول ایں ٹائم سہولیات، مشینری وغیرہ مکمل ہے؟ مشینری وغیرہ جو ہے، اوندے نال تاں اساں کم کریندے پئے ہیں بھائی۔ مشینری دیکھو نویں آ ویسی، ول کم انشاءاللہ بیا مزید وسیع تھی ویسی مطلب۔ کیا علاقے دے لوگ ایں ٹائم تہاڈے تے مطمئن راضی ہن؟ علاقے دے لوگ تاں مطمئن ہن ساڈے تے، اساں تاں اپنی ڈیوٹی جیہڑا نا بالکل اچھے طریقے نال دیندے پئے ہیں۔ 24 گھنٹے 4 آور کھڑے ہیں اساں۔ یعنی جتھاں کوئی مشکلات ہوندی ہے، ول تہاکوں ڈیوٹی، یعنی 24 گھنٹے ڈیوٹی ہوندی ہے۔ 24 گھنٹے ڈیوٹی۔ اوندے چ کوئی چھٹی کائنی، کوئی ایسا سسٹم کائنی۔ کوئی چھٹی۔ تہاڈے جیہڑے افسران ہن، انہاں دا مطلب رویہ ایں موقع دے اتے تہاڈے نال کیسا ہوندا ہے؟ سارے افسران دا رویہ ساڈے نال ماشاءاللہ بہت اچھا ہے پیا، بڑا اچھا تعاون کرن ساڈے نال افسران۔ ساڈے نال بلکہ اکٹھے رہندے نے، او وی 24 گھنٹے ساڈے نال ہی ہوندے نے مطلب۔ جی ناظرین، ساڈے نال بئے وی لوگ موجود ہن، اساں انہاں کولوں وی جانسوں کہ کیا آکھنا انہاں دا۔ جی بھائی جان، کیا آکھسو تساں، کیونکہ ایہہ تساں ہن اک ایہہ انجن فٹ کریندے پئے وے پانی واسطے، اور ایہہ جیہڑا روڈ ہے، ایہہ کتنے کُ دیہاڑاں دے وچ تہاڈا اندازہ ہے کہ کمپلیٹ تھی ویسی؟ ایہہ اللہ دے فضل و کرم نال بھائی جان، تقریباً ایہہ حالے 6 مہینے ہور لگسن۔ اگوں ترے گراؤنڈ فیلئر ہو چکے نے۔ پہلے وی ایہہ 1200 فٹ لائن لگی پئی ہے، تے لیکن 1200 فٹ لائن لاون دے باوجود ہی عوام نوں ریلیف نہیں ملا۔ اچھا، تساں کیا سمجھدے ہو کہ پرانیاں لائناں، کیونکہ کافی عرصے توں ایہہ لائناں پاتیاں ہوئین، جیندی وجہ کر کے واسا کوں خاصی مشکلات دا سامنا ہے، کیونکہ اکثر جگہ دے اتوں لائناں بہہ ویندیاں اور اوندے نال ایہہ ہے کہ جیہڑے مطلب واسا دے جیہڑے ملازمین ہن، انہاں کوں انتہائی مشکلات دا سامنا ہوندا ہے۔ ایہہ سر کافی عرصے توں لائناں، تقریباً 35، 40 سال توں پرانی لائناں پائی ہوئی ہن۔ تے آخر انہاں نے، کافی گہرائی توں لائن ہے، پانی ضم ہوندا ہے یا اوہدے کچرے دی وجہ توں، اس وجہ توں لائن بہہ ویندی اکثر۔ کوئی نہ کوئی مشکلات زیادہ اس وجہ توں گراؤنڈ فیلئر ہوندے پئے ہن۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں کولوں وی جاننا چاہسوں کہ ماشاءاللہ او علاقے دے جیہڑے لوگ ہن، انہاں نال اک اچھا رویہ اور اچھے طریقے دے نال اپنے کم کوں اچھے طریقے نال سر انجام دیندے پئے ہن۔ اور میں کوشش کریساں کہ کجھ شہریاں دے نال وی تہاڈی گال کرواواں کہ انہاں دا کیا آکھنا ہے واسا دے حوالے دے نال، او لوگ مطمئن ہن، راضی ہن یا نہیں۔ جس ٹائم اساں شہریاں دے نال گفتگو کیتی تے شہریاں دا آکھنا ایہو کجھ ہے کہ اتھاں کافی مشکلات دا سامنا ہے۔ ایمرجنسی دے وچ اگر کوئی اتھوں ونجنا چاہوے تے نہیں ونج سکدا۔ اگر کوئی مریض ہووے یا ایمرجنسی ہووے یا کسے قسم دی، تاں ساڈا ایہہ بالکل روڈ بالکل برباد تھیا پیا ہے۔ لیکن واسا دے لوگاں دا آکھنا ایہہ ہے کہ کم سے کم 6 توں 7 مہینے مزید ایں روڈ بنن دے اتے، ایں مطلب پیپ پاون دے اتے لگ سکدے ہن۔ تے تساں دیکھ سکدے ہو، تمام مناظر تہاڈے سامنے ہن۔ ایہہ تمام مناظر ہوں ویلے دے ہن جس ٹائم اساں ونج کے اتھاں کوریج کیتی۔ انصاری چوک دے بالکل سامنے والا روڈ، جتھاں کہ پورا روڈ پٹا پیا ایں ٹائم، پورے روڈ دے اتے واسا دی پائپ لائن پوندی پئی ہے۔ اور کیونکہ لیبر تھوڑی ہون دی وجہ کر کے کم جیہڑا ہے او جتنے کو لوگ ہن، اتنے کو لوگ کم کریندے پن۔ واسا کوں چاہیدا ہے اور حکومت کوں چاہیدا ہے کہ اتھاں زیادہ توں زیادہ لیبر پرووائیڈ کیتی ونجے، تاکہ لوگاں دی جیہڑی مشکلات ہے، لوگاں دی جیہڑی آمد رفت ہے، اوندے واسطے جلد اور جلد ایہہ روڈ جیہڑا ہے، ایہہ پورا تھی سکے، ایہہ بن سکے۔ اور اتھاں خاصی مشکلات دا سامنا ہے لوگاں کوں، انتہائی مشکلات ہے، کیونکہ جتنی میں پہلے دس چکا کہ جتنی لیبر اتھاں موجود ہائی، اتنی لیبر کم کریندی پئی ہے، لیکن جتنی کو لیبر ہونی چاہیدی ہے، جتنا وڈا روڈ ہے، جتنا زیادہ کم ہے، اتنی لیبر نہیں اتھاں بھیجی گئی۔ اور تساں دیکھ سکدے ہو تمام مناظر، ایہہ پورا جیہڑا ہے، انصاری چوک دے بالکل سامنے کر کے پورا روڈ پٹا پیا ایں ٹائم۔ اتھوں تساں مطلب ہک سوتر دی جگہ کائنی کہ جتھوں کوئی گزر ونجے۔ اگر کہیں کوں کوئی ایمرجنسی ہووے، کوئی مریض ہووے، کوئی پیشنٹ اگر کتھوں گھن کے ونجنا چاہوے تے اونکوں خاصی مشکلات دا سامنا ہے، اونکوں بیاں روڈاں والے پاسوں آونا پوندا ہے۔ جی ناظرین، ایہہ تساں دیکھ سکدے وے مناظر کہ ملتان دی بیشتر جگہ دے اتے ایں ٹائم جیہڑا ہے گٹر لائن، پائپ لائن جیہڑی ہے بالکل بیکار ہوئی پئی ہے۔ ملتان دی کافی ساری جگہ دے اتے جیہڑا نا پائپ لائن دی وجہ کر کے شہریاں کوں انتہائی مشکلات دا سامنا ہے۔ ایہہ کوئی ہک جگہ دا مسئلہ نہیں، ملتان دے اتے اکثر ہر دوجے چوک دے وچ، ہر دوجی گلی دے وچ جیہڑی پائپ لائن ہے، گٹر لائن ہے، اوندی مشکلات ہی ہے۔ کتھاؤں تے پائپ ترٹے پین، کتھاؤں گٹر لائن بہہ ویندی ہے، اور کئی جگہ دے اتے کیونکہ ایہہ پرانی لائن ہے، تقریباً 40-50 سال پرانیاں لائناں ہن، اوں توں بعد حکومت نے مطلب گٹر لائن والے پاسے سوچیا ہی نہیں۔ اور تساں دیکھ سکدے ہو تمام مناظر تہاڈے سامنے ہن کہ کتنی کو مشکلات ہے۔ ہر دوجے چوک دے اتے لوگاں کوں انتہائی مشکلات دا سامنا ہے، لیکن واسا دے لوگ اپنی ڈیوٹی سر انجام دیندے۔ جی ناظرین، ساڈے نال ہک شہری موجود ہن، اساں انہاں کولوں جاندے ہیں کہ ایہہ پچھوں بالکل لائن ترٹی پئی ہے، لوگاں دے مطلب آمد رفت دی بڑی مشکلات دا سامنا ہوندا ہے، کیونکہ اتھوں نہ کوئی موٹر سائیکل آ سکدا ہے، نہ کوئی بئی سواری آ سکدی ہے۔ انہاں کول جاندے ہیں کہ کتنی کو مشکلات دا سامنا ہے انہاں کوں۔ جی سائیں۔ ایہہ بالکل ساری مشکل ہے جی، کوئی لنگھن دا رستہ ہی کوئی نہیں۔ بہوں پریشان ہے، کاروبار رکے پئے ہن، بہوں پریشانی ہے ساکوں تاں۔ کتنے عرصے توں ایہہ لائن خراب ہے بابا جی؟ تقریباً سال توں ہے جی۔ تے سال توں کہیں مطلب ایم این اے، ایم پی اے دی کہیں دی نظر نہیں پئی پاسے؟ نہیں، کہیں دا ہی دھیان ہی نہیں پوندا پیا ایڈے۔ اچھا۔ جی۔ ایہہ ہن تاں میرے خیال ہے بندی پئی ہے، کیا امید ہے کہ بن ویسی؟ نہیں جی، ہالے کتھوں، اگلی سائیڈ پٹیندے پئے نیں ہالے تاں۔ اچھا۔ نہیں بندی، مشکل ہے، سال وی لگ وینے۔ ایں موقع دے اتے تساں حکومت کوں کیا آکھسو، جنہاں نے آکھیا کہ تبدیلی دا نعرہ تے کہ اساں پورے ملک کوں چینج کر ڈیسوں، پورے ملک کوں بدلا کے رکھ ڈیسوں۔ ایں ٹائم غریب روزی توں تنگ ہے اور ہر جگہ تے مشکلات ہی مشکلات ہے، تے کیا آکھسو؟ ایہو آکھسوں بھئی جیہڑے سڑکاں ہی کوئی نہیں صحیح تے ول اپنا پریشانی ہے، کاروبار توں بیٹھے ہیں تے ہر غریب آدمی پریشان ہے۔ جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ ایں ٹائم ہر غریب آدمی ہک ٹائم دی روٹی توں وی پریشان ہے، اور اوندے نال نال باقی ڈھیر سارے مسائل ایسے ہن کہ جیویں کہ مطلب بجلی دے بل ہن، او اتنے کو آندے پین کہ لائٹ بالکل کائنی آندی، لیکن بل ضرور آندے پین۔ ایویں ہی صاف پانی بالاں کوں پیون واسطے نہیں ملدا، اور ایہہ جیویں کہ گٹر لائناں ہن، ایہہ ساریاں تمام لائناں ترٹیاں پئیاں۔ کتھاں گئی او تبدیلی دا نعرہ لاون والی حکومت؟ کتھاں گئے او لوگ؟ ایں ٹائم یعنی سرائیکی وسیب دا خوبصورت ہک شہر ہے، سرائیکی وسیب دا دل ہے ملتان۔ مدینۃ الاولیاء دا ایہہ حال ہے تے باقی جیہڑے شہر ہن انہاں دا کیا حال ہوسی؟ ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اجازت ڈیسو رضوان حسین کوں۔